من جواب بدأ لكن استمر النوش روانا لك يستقبلا پیغمبرا لك يستقبلانيا لك بلا بادشاہ اللہ مرسی من جواب بدأ بدار وتارا بشار حق تالا اقوان کے جا سائنہ بتا کہیے جیاب خسنة تاجة جواب دا خذ كمنا ربات شهامة ما شرب كل حلقة حكمران قدر ملة وجه روچه وشتی برده بانا دفران نی دوزخا نزدیک کارن کو جهان سوچه جلان یہ زمین تفسید جو تنہ گھر میں تر یک زمان یہ زمین نبی وجہ حاک نبی لیٹی شپ بھی پدر رود بھی حاصل بھی حاصل ہے جو برشا کو کیمانے درمیان مشرقہ ہے کہ بیبیدہ مغربہ عصد حیان حق تعالی واقع جا خینو بتا کئی گے جہان کئی مروچی بات شاہ لاکھ ست بکرشان کسندن تی جوابا دا وط کمنان مرسیمہ بادشاہاں معاشرے بکل حلق حکمران نے قدر ملے روچے اسی مولا بالا دسان دو زکا نزدیک کارن کو جہاں سوچی جران یہ زمین تبتی ستینہ گرم کھری اکتما یہ سر چکے دے گا کل کٹنت سر چکے گا کل کٹنت مین چپی گا بردشان گوشت ترسا کرنما گنگ بہاری وجہ پیرما کودک از بیمہ پیرما کودک از بیمہ ماوا پیرے بلے تو ہنچے بیمہ پیرے بلے پیرما کودک از بیمہ کو پسر ناجوان کنے تیرے اسرائیل بپرمان خدای مہربان کیسے برا سورہ دمی بحکم عمر ظلمنان اکبری وجہ مدہوش برندہ میرا سالے جہان کہ گواہ کے بھی ہر نیمگا بیایت پلان ابن پلان توار کنا ہوئی بیائی مرچینی کیانی شما شرکا کتا ما شاہر ایواز چنگی تنبیرگی شما نندوک ماش ودرو یکی جاہا گوشدارو کی درو ماش مشاہدار یکی نا ما جنوک را درو ہچو شاپانی کا ماں ہچو جانی کا کہ گواہ بھی ہر نیمگا بیائے پلان ابن پلان مرسی عادل ہے میزان تہا کشا بدیوں نے کیا و جنتا و جانی کمبرنتی دوزکا شمی بدان الامان الرب الروچے عذاب الامان عجب روچے کے ہر کس اروتا بیگا نہیں کس کسی کی وجہ نہیں ہر کسی لواجت جگر لاپا موچم کے دل صد پار گئی
ईसा ने हाँ गुप्तो गुजार कंदगो शाखा लगे के ना ज्वाल में बदनीयता पर याद उजारो ना लगे ये ताप तगे पलकां की सूटों के जहिमा आ रहे बीज़कातानी कशो बीशानियां चुप फिरदा रहे वजह पोहली बंधन दूज़का पोहले के सख्त दुश्वार रहे